فرمو سورہ ملک آو وسیل اکس شخصس سہ بچو عذاب قبر نش کم نش اور حدیث پاکس مجھ یہ سورہ ملک کر سفارش میدان محشرس مز پنس پڑھن ولس نیائے لاگہ پروردگارس دس پروردگار یمس بخش پروردگار یمس یہ سا مے پڑھن توے فرموک شونگن برونٹ گے سورہ ملک پڑھن سہ زوی رکو کچ پتہ ون پروردگارس اے رب اگر ژٕ یمس بخشکھ نہ کمس یمس نفرس یمس مسلمانس یس میں سورہ ملکس اس تعلیم کرن اے پروردگار تیل کاڑ میں پنہ قرآن مجید من نبر تیل مہ تھو میں قرآن مجیدس من مے کر تمہ نبر روایتس من سیودی کتھا پروردگار کڑیا تت نبر رب فرمایا ژٕ میون کلام بہ کت کٹ کڑا ژٕ قرآن مجید من نبر اس لیے چٲنۍ سفارش گئی قبول اس بخش امس بخش امس